نبينا وحبيبنا وسيدنا ومنجدنا ومرشدنا ومصطفانا وقرة أعيننا وقطرة كبدنا وآخر أيدينا سيد الوجود محمد صلى الله عليه وسلم. اللهم وإلى حضرات سائر الأنبياء والمرسلين والصحابة والتابعين وتابع التابعين إلى يوم الدين، خصوصا منهم إلى حضرات ساداتنا البدريين واللحدين والحنينيين والخيبريين والتبوكيين والقادسيين والكربلين وسائر الصحابة والصحابيات والقرابة كلهم أجمعين. اللهم وإلى حضرات خلفاء الراشدين المهديين سيدنا أبو بكر الصديق رضي الله عنه، عمر بن الخطاب رضي الله عنه، عثمان بن عفان رضي الله عنه، علي بن أبي طالب رضي الله عنه أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم بمالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. اللهم وإلى حضرات أئمة المجتهدين والمصنفين والشارحين والمحشين من أهل السنة والجماعة. اللهم وإلى حضرات بليان بن ملكان أبو العباس الخضر عليه السلام. اللهم إلى حضرات جان عباس ميمون رضي الله تعالى عنهم أجمعين. اللهم إلى حضرات ملائكة الله المقربين جبريل عليه السلام وميكائيل عليه السلام وإسرافيل عليه السلام وعزرائيل عليه السلام والحفظة والروحانيين الموكلين بعالمي الإنس والجن وكبرائهم ورؤسائهم مذهب والتمريان واشتشل هكوش وأحمر وشوغال وكشكش ليعوش برقان وهدلياج ونجسلشتوش ميمون صنعك شطلت تشكوش وابيض وشمهورش وزوبية الذين عهدوا الله ونبيه سليمان عليه السلام بالطاعة العظيمة. اللهم إلى رواه جميع المؤمنين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. اللهم وإلى حضرات قطب الرباني والغوث الصمداني محبوب سبحاني الشيخ محي الدين عبد القادر الجيلاني قدس الله سره العزيز. اللهم وإلى حضرة سلطان العارفين الشيخ أحمد الكبير الرفاعي قدس الله سره العزيز. اللهم إلى حضرة سلطان الهند غريب نواز خواجة معين الدين چشتي الأجميري ثم سنجري قدس الله سره العزيز. اللهم إلى حضرة عرائرة أرض تربتاري كرلند وشرمن قلن يرواد شهداء. اللهم وإلى حضرة كتب العالم سيم ولي الله المدبوري.
اللهم إلى حضرة كتب الزمان مولى الدبيلة السيد علوي منبرمي قدس الله سره العزيز. اللهم إلى حضرة عاشق الرسول عمر القاضي ولي النور، وإلى حضرة عاشق الرسول عبد القادر مسليان الكندوري، وإلى حضرة سائر أوليائك كلهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق من شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد من شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. اللهم إنا نسألك ونتوسل إليك ونتوجه إليك ونتضرع إليك بأسمائك الحسنى. الله الذي لا إله إلا هو يا الله يا رحمن يا الله يا رحيم يا الله يا ملك يا الله يا قدوس يا الله يا سلام يا الله يا مؤمن يا الله يا مهيمن يا الله يا عزيز يا الله يا جبار يا الله يا متكبر يا الله يا خالق يا الله يا بارئ يا الله يا مصور يا الله يا غفار يا الله يا قهار يا الله يا وهاب يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا عليم يا الله يا قابل يا الله يا باسط يا الله يا غافل يا الله يا رافع يا الله يا معز يا الله يا مذل يا الله يا سميع يا الله يا بصير يا الله يا حكم يا الله يا عدل يا الله يا لطيف يا الله يا خبير يا الله حليم يا الله يا عليم يا الله يا غفور يا الله يا شكور يا الله يا علي يا الله يا كبير يا الله يا غفير يا الله يا مقيت يا الله يا حسيب يا الله يا جليل يا الله يا كريم يا الله يا رقيب يا الله يا مجيب يا الله يا واسع يا الله يا حكيم يا الله يا ودود يا الله يا مجيد يا الله يا باعث يا الله يا شهيد يا الله يا حق يا الله يا وكيل يا الله يا قوي يا الله يا متين يا الله يا ولي يا الله يا حميد يا الله يا محصي يا الله يا مبدع يا الله يا معيد يا الله يا محيي يا الله يا مميت يا الله يا حي يا الله يا قيوم يا الله يا واجد يا الله يا ماجد يا الله يا واحد يا الله يا أحد يا الله يا صمد يا الله يا قادر يا الله يا مقتدر يا الله يا مقدم يا الله يا مؤخر يا الله يا أول يا الله يا آخر يا الله يا آخر يا الله يا باطن يا الله
يا والي يا الله يا متعالي يا الله يا بر يا الله يا تواب يا الله يا منتقم يا الله يا عفو يا الله يا رؤوف يا الله يا مالك الملك يا الله يا ذا الجلال والإكرام يا الله يا مقسط يا الله يا جامع يا الله يا غني يا الله يا مغني يا الله يا مانع يا الله يا الله يا الله يا نافع يا الله يا نور يا الله يا هادي يا الله يا بديع يا الله يا باقي يا الله يا وارث يا الله يا رشيد يا الله يا صبور يا الله الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد ليس كمثله شيء وهو السميع البصير. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم.
اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما خلق
الهادي لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراط المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق الهادي لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق الهادي لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق الهادي لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي على صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم
سلام قولا من رب رحيم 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 سلام على الياسين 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 نوح في العالمين على نوح في العالمين سلام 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 على نوح في العالمين. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيده آمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ചൊല്ലിയ സൂറത്തുൽ ഫാത്തിഹ, ഇഖ്ലാസ്, മുഅവ്വിദത്തൈനി, അല്ലാഹു ഞങ്ങൾ വിളിച്ച മഹാന്മാരുടെ പേരുകൾ, അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്തുൽ ഫാത്തിഹകൾ, മറ്റു ദിക്റുകൾ എല്ലാം നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ. നീ ഖബൂൽ ചെയ്യണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, സാധുക്കളായ പാപികളായ ദോഷികളായ ഞങ്ങളുടെ സർവ പാപങ്ങൾ പൊറുക്കാനുള്ളതായി നീ പരിഗണിക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ എല്ലാ പാപങ്ങളും നീ പൊറുത്തു തരണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ എല്ലാ ജീവിതത്തിൽ വന്നുപോയ സല്ലാത്തുകളും നീ ഞങ്ങൾക്ക് മാപ്പ് നൽകണേ റഹ്മാനേ. നല്ലവരിലേക്കും നല്ലതിലേക്കും ഞങ്ങളെ നീ ചേർത്ത് തരണേ റഹ്മാനേ. ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങളെ ഞങ്ങളിലേക്ക് നീ അടുപ്പിച്ചു തരണേ അല്ലാഹ്. ജീവിക്കുന്ന കാലത്തോളം ഞങ്ങൾക്ക് ഇസ്സത്തും അഭിമാനവും സന്തോഷവും റാഹത്തും സലാമത്തും തഖ്വയും ഈമാനും ഹിദായത്തും ഞങ്ങൾക്ക് നീ വർദ്ധിപ്പിച്ചു തരണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, ജീവിക്കുന്ന കാലത്തോളം പടച്ചോനെ ഞങ്ങൾക്ക് മനസ്സമാധാനം നീ നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങളെ വീട്ടിലും നാട്ടിലും കുടുംബത്തിലും മക്കളിലും ഞങ്ങളുടെ എല്ലാ കാര്യങ്ങളിലും നീ സമാധാനവും സന്തോഷവും നിലനിർത്തണേ റഹ്മാനേ. വലിയ വലിയ ആഫത്ത് മുസീബത്ത് നൽകി പടച്ചോനെ ഞങ്ങൾ ആരെയും നീ പ്രയാസപ്പെടുത്തല്ലേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, വലിയ വലിയ അടങ്ങേറുകൾ നൽകി ഞങ്ങളെ പരീക്ഷിക്കല്ലേ റഹ്മാനേ. ഞങ്ങളെ ശരീരത്തിൽ എവിടെയെങ്കിലും ഞങ്ങൾ അറിയാത്ത മാരക രോഗത്തിന്റെ അണുക്കള് പടച്ചോനെ ഒളിഞ്ഞു കിടപ്പുണ്ടെങ്കിൽ സ്വലാത്തുൽ ഫാത്തിഹിന്റെ മഹത്വം കൊണ്ട് അല്ലാഹ് നീ അത് ദൂരീകരിച്ച് നീ അത് ശിഫയാക്കണം റഹ്മാനേ. മരിക്കുന്നത് വരെ ഞങ്ങളുടെ ഒരു അവയവത്തിനും ഒരു കേടുപാട് വരുത്തല്ലേ റഹ്മാനേ. ഒരു അവയവവും ഞങ്ങൾക്ക് മുറിച്ചു മാറ്റേണ്ട ഗതികേട് വരുത്തല്ല അല്ലാഹ്.
ലക്ഷങ്ങൾ വേണ്ടി വരുന്ന രോഗങ്ങൾ തന്ന് ഞങ്ങൾ ആരെയും നീ പരീക്ഷിക്കല്ലേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ പടച്ചോനെ നല്ല ആഫിയത്ത് മരണം വരെ നീ നിലനിർത്തി തരണേ റഹ്മാനെ. ഒരാൾക്കും ഞങ്ങളെ കൊണ്ടൊരു ഭാരമാവാത്ത രൂപത്തിൽ ആരെയും ബുദ്ധിമുട്ടിക്കാത്ത ജീവിതം ഞങ്ങൾക്ക് നീ പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാഹുവേ പടച്ചോനെ ഞങ്ങളെ കാര്യങ്ങളിലെല്ലാം നീ ഫത്ഹിന്റെ കവാടങ്ങൾ തുറന്നു തരണേ റഹ്മാനെ. ഇസ്സത്ത് നൽകണേ അല്ലാഹുവേ. ഞങ്ങളെ ജീവിതം നിന്റെ പൊരുത്തത്തിലാക്കണേ റഹ്മാനെ. ഞങ്ങൾക്ക് ഒരുപാട് കാര്യങ്ങൾ ശരിയായി കിട്ടാനുണ്ട് അല്ലാഹ്, അതെല്ലാം നീ പൂർത്തീകരിച്ചു തരണം റഹ്മാനെ. നീ ഫത്ഹ് നൽകണേ അല്ലാഹ്, നീ സലാമത്ത് നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ പടച്ചോനെ ഞങ്ങളെ എല്ലാവരെയും നീ ഏറ്റെടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ പടച്ചോനെ ഞങ്ങൾ ഒരു നിലക്കും എവിടെയും നീ വഷളാക്കി കളയില്ല അല്ലാഹ്, എവിടെ വെച്ചും നീ കുടുക്കി കളയില്ല റഹ്മാനെ. അല്ലാഹുവേ പടച്ചോനെ അല്ലാഹ് നീ പൊരുത്തപ്പെടുന്ന നിന്റെ സ്വാലിഹീങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങൾക്കൊരു ഇടം നൽകണേ അല്ലാഹ്. പടച്ചോനെ ഞങ്ങളെ ഖൽബൊന്ന് ശുദ്ധിയാക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങൾക്ക് ഈമാനും തഖ്വയും നീ ഏറ്റി തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ആമീൻ പറയാൻ നീ ഞങ്ങൾക്ക് തൗഫീഖ് തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ എല്ലാവിധ സന്തോഷങ്ങളും ഞങ്ങൾക്ക് ജീവിതത്തിൽ നീ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ എല്ലാവിധ ഖൈറുകളും ഞങ്ങൾക്ക് നീ പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാഹ്. പടച്ചോനെ ഞങ്ങളുടെ കാര്യങ്ങളെല്ലാം നീ ഏറ്റെടുത്ത് നടത്തി തരണേ റഹ്മാനെ. മരണപ്പെട്ടവരുടെ ഖബറുകളെ നീ സ്വർഗ്ഗ പൂങ്കാവനങ്ങളാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ മാതാപിതാക്കൾ മരണപ്പെട്ട എത്രയോ ആളുകൾ ഞങ്ങളെ കുടുംബങ്ങളിൽ നിന്ന്, ഞങ്ങൾക്ക് വേണ്ടപ്പെട്ടവരിൽ നിന്ന്, ഞങ്ങളെ ബന്ധുക്കള് സന്ധുക്കള് അല്ലാഹുവേ പടച്ചോനെ മരണപ്പെട്ട് ആരെല്ലാം ഖബർസ്ഥാനിലുണ്ടോ, അത് ഞങ്ങളുമായി എന്തെല്ലാം ഒരു പുഞ്ചിരി കൊണ്ട് ബന്ധമുള്ള ആരെങ്കിലും ഉണ്ടോ എല്ലാവരുടെയൊക്കെ ഖബറിടങ്ങളിലേക്ക് ഞങ്ങളുടെ മജ്ലിസിന്റെ മിസ്ലി സവാബിനെ നീ എത്തിച്ചു കൊടുക്കണേ റഹ്മാനെ. അവരുടെയൊക്കെ ഖബറുകളെ വിശാലമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. പടച്ചോനെ ഞങ്ങളുടെ കാര്യങ്ങളെല്ലാം നീ ശരിപ്പെടുത്തി തരണേ അല്ലാഹ്. എന്തെല്ലാം കാര്യങ്ങൾ ശരിയാകാൻ വേണ്ടി പ്രത്യേകം ദുആ ചെയ്യണേ എന്ന് പ്രത്യേകം പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹുവേ പടച്ചോനെ അവരുടെ കാര്യങ്ങളെല്ലാം നീ റാഹത്തിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. പടച്ചോനെ അവസാന വിജയികളിൽ ഞങ്ങളെയൊക്കെ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. മരണം വരുന്ന സമയത്ത് കാമിലായ ഈമാനിനെ തരണേ റഹ്മാനെ. ആഖിബത്ത് നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. പടച്ചോനെ അവസാന വിജയികളിൽ ഞങ്ങളെല്ലാവരെയും ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. ഞങ്ങളെ മജ്ലിസുകളെല്ലാം നീ ഖബൂൽ ചെയ്യണേ റഹ്മാനെ. ഞങ്ങളെ കാണുന്നവർ, കേൾക്കുന്നവർ, മറ്റുള്ളവരിലേക്ക് എത്തിക്കുന്നവർ, ഈ മജ്ലിസിന്റെ ഖാദിമീങ്ങൾ, ഞങ്ങളെ സഹായിക്കുന്നവർ, ഞങ്ങളെ ദർസിനെ സഹായിക്കുന്നവർ അല്ലാഹുവേ ആരെല്ലാം എവിടെയെല്ലാം ഉണ്ടോ അവർക്കൊക്കെ നീ ബറക്കത്തിന് ചൊരിഞ്ഞു കൊടുക്കണേ റഹ്മാനെ. അവസാന വിജയികളിൽ അവരെയും ഞങ്ങളെയും നീ ഒരുമിച്ച് കൂട്ടി നാളെ സ്വർഗീയ ലോകത്ത് സംഗമിക്കാൻ നീ തൗഫീഖ് തരണം റഹ്മാനെ. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين وببركته صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم